طرح ته پهرين نه لائجي، پر لڳي جي وڃي ته پوء نر ٿي نڀائجي. انهيء کان بهتر آ ته پهرين نه لائجي، پر لڳي جي وڃي ته پوء نر ٿي نڀائجي. باقي رکي ڊيگهه سکڻي ڇو هڙئي وڃائجي. سکڻي ڪني جا اڀامڻ نه گهرجي، بنا پر پکي ٿي اڏامڻ نه گهرجي. ادا هتي ڪچن ڪم ڪونهي، سرن جو سٽو آ. يار اڃا به ڪچن جو ڪم ڪونهي. اڃا به اجايو رٽو آ. پر اهو وقت به هو، نه سهندا پري هئا. اهو وقت به هو، نه سهندا پري هئا. پري دور منزل جي ايندا ڪري هئا. تڏهن هيء جدائي ڪي تن جي سري ها. پر اڄ ويجهو اچڻ لئه صفا تيار ڪونهي. زمانو آ ساڳيو پر اهي يار ڪونهي. آ مطلب جي دنيا مون جاچي ڏٺو آ. يار اڃا به چون ٿا ته اجايو رٺو آ. پيو موجان ماڻي يار هر ڪو سکن ۾. رڳو لوڻ ڪڏو اسان جي لکن ۾. اسان جو سدائين ڪڻو آ ڪکن ۾. پر ڪکن باهه چوڻي ۾ بيڪار آهي. اسان سان به اهو ئي ته آزار آهي جو سڄي عمر سڄڻن ڏنو پئي ڏٽو آ. يار اڃا به چون ٿا ته اجايو رٽو آ. خدا بخشين بنگلا خدا بخشين بنگلا اسان ڪکن ۾ چڱا هون. هجن سکيا سدائين اسان ڏکن ۾ چڱا هون. ڀلي طعام کائن اسان.